اسہِ چھُ باسان گۄناہ نٮ۪ماز ترٛاوٕنۍ، اسہِ چھُ باسان گۄناہ شراب چیوٚن، حالانکہِ یِم چھِ کبیٖرہ گۄناہ، مگر یِتھ کٲٹھۍ نٮ۪ماز ترٛاوٕنۍ چھُ کبیٖرہ گۄناہ. کانٛہہ مسلمان ذلیل کرُن، لُکن بٕتھِ کٔنۍ بے سُتر کرُن، یہِ تہِ چھُ کبیٖرہ گۄناہ. بلکہِ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو کعبس، عبداللہ بن عمر رضی اللہ عنہ چھُ روایت کران، اے کعبہ، ژٕ چھُکھ حرمت وول، ژٕ چھُکھ عزت وول، ژٕ چھُکھ مقام وول، مگر چانہِ کھۄتہٕ عزت، مقام، حرمت، قومت أکِس مسلمان سٕنٛدِس عزتس، آبروس، أکِس مسلمان سُنٛد دِل رَچھُن چھُ چانہِ کھۄتہٕ افضل. امی ٲسۍ یِم سٲنۍ پرٛٲنۍ وَنان، دِل رَچھُن گوٚو کعبہٕ تعمیٖر. کٲنٛسہِ ہُنٛد دِل پھٕٹراوُن، دِل دُکھاوُن، یہِ گوٚو کعبہٕ گِراوُن. تیٚلہِ کیٛاہ کَرو اگر آب وٕچھو؟ من ستر مسلمن وستر اللہ یوم القیامہ. نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو، یُس کٲنٛسہِ مسلمانس آبن پردٕ کرِ، کیٛاہ کرِ؟ تٔمِس کُس کرِ پردٕ؟ اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم ٲسۍ دھکہٕ دِنۍ ییٚمہِ دیٖنہٕ خٲطرٕ. ییٚمِس کربلاہُک مٲدان آسہِ یاد، حضرت حُسین کہِ شہادت یاد ہو، عمر فاروق کہِ شہادت یاد ہو، عثمان غنی کہِ شہادت یاد ہو، صحابہ کا گردنے کٹانا یاد ہو، صحابہ کا بھوک سے ابو ہریرہ کا وہ بھوک سے بے ہوش ہو جانا یاد ہو، صحابہ کی وہ قربانیاں یاد ہو، نہ حظ سُہ کرے دگا بٲزی دیٖنس، سُہ بوزے رِکاڈ، سُہ راتس کرے سُہ مٲنٛزِ راتن منٛز شیطان وار. وۄنۍ کَتہِ چھِ جوانٕے یوت مٲنٛزِ راتن منٛز؟ یِم بُزرگ چھِنا سَتھ وُہٕرۍ شیٹھ وُہٕرۍ خاتوٗن، تِم تہِ چھِکھ پَتہٕ وَنان ہَتَے بہٕ بَچا نہ بَچا، مےٚ آیوس أمِس کورِ وادٕ کوٚرمُت ڈالہٕ زورا، تَلَے مےٚ تہِ کٔرِو تھپھ، سۄ تہِ چھِ ڈالہٕ دِوان بوٚج موج، ہَتَے ژَے قبرِ ہِنٛدِس بٔچِس چھِ رۄپیہِ چھِ یِوان پھِرناونہٕ، رۄپیہِ ڈیکوریشن، استغفر اللہ. أمی اوس شاعرِ مشتُک فرماوُن، جب مےٚ کہتا ہوں نہ لا الہ الا اللہ، مےٚ مسلمان ہوں، مےٚ لرز جاتا ہوں، مےٚ کانپ جاتا ہوں، مےٚ تھر تھراتا ہوں، مجھے پتا ہے صرف زبان سے لا الہ الا اللہ نہیں پڑھنا ہے، لا الہ الا اللہ کے پیچھے لا الہ الا اللہ کے تقاضوں کو پورا کرنا ہے، شراب کو ترک کرنا ہے، بدکاری کو ترک کرنا ہے، زنا کے عدو کو چھوڑنا ہے، رسم و رواج کو چھوڑنا ہے، نبی کو یاد کرنا پڑے گا، طائف کے سفر کو یاد کرنا پڑے گا، نبی کے پیٹ پر پتھر کھانا یاد کرنا پڑے گا. مگر مسلمان گوٚو مشت. انشاء اللہ اتھ تُلِو تھوٚد. کُس کُس دَپان میوٗزِک کو گالی بنا کے چھوڑ دیں گے، شراب کو گالی بنا کے چھوڑ دیں گے، ڈراما ڈول کو گالی بنا کے چھوڑ دیں گے، گرل فرینڈ بوائے فرینڈ کو گالی بنا کے چھوڑ دیں گے، مغربی تہذیب کو گالی بنا کے چھوڑ دیں گے، قرآن کا انقلاب بسائیں گے، نبی کا انقلاب بسائیں گے. نبیس کرو دینس وفا، نمازوں سۭتۍ نماز کے پابند بنیں گے، قرآن کے پابند بنیں گے، نبی کے وفادار بنیں گے. نبیس یا اللہ ہمارا توبہ قبول. آل سیدنا محمد، سری پڑھو اصحاب سیدنا محمد واہل بیتہ واصحابہ اجمعین. یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. بے حد حمد و ثنا ربی ذوالجلالس کُن، یِم أسۍ با ایمان بنٲے، بے شُمار درود و سلام برذاتِ خیر الانام حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلمن ہٕنٛدِس مبارک مقدس مطہر بابرکت ذاتِ اقدسس پٮ۪ٹھ. دِیِو سا ترٛیش. واریاہ گۄناہ چھِ تِم یِم پرٛٮ۪تھ کٲنٛسہِ أکِس چھُ پَتہ کہِ یِم چھِ گۄناہ. مِثال، نٮ۪ماز ترٛاوٕنۍ چھِ بے نٮ۪مٲزِس پَیی یہِ چھُ جُرُم، چھُنا؟ شراب چوٚوُن چھُ گۄناہ، یہِ چھُ سارنٕے پَتہ. پھُکی کاربار کَرُن
یہ چھو جرم یہ چھو گناہ یہ سارنی پتہ خنزیر ماز کھون چھو حرام یہ چھو سارنی پتہ البتہ کیا گناہ چھو تیم یت کٹ خنزیر کھون چھو حرام تیت کٹ چھو تیم گناہ تا حرام مگر سچن لکھ تکن دیان دیون یہ چھ مسئلہ بلکہ تم گناہ چھ تیتھ بہ یل ون ون تو کریو تت تصدیق کہ اہن حض یہ پوز بہ ون تم برٹ لفظ تم گناہ چھ تیتھ آگ گئے ان پڑھ طبقہ یمو بچارو پوڑمت چھن زیادہ پڑھا لکھا طبقہ یعنی اہل علم تو تم گناہن مز مبتلا آیت مبارکہ کر تلاوت ات مز تم دون ترین گناہن ہن تذکر اللہ تعالی یم بوزو ام نیت کی عمل کرو بیس تان واتناو بت کر عمل تو تہ کرو عمل بوڑ چیز آسان اخلاص کیا پریت کن عمل مز آسن اخلاص ضروری نبی اکرم صلی اللہ علیہ وسلم اکس حدیث پاکس مز فرمک صحبہ مے چھن خوف مے پت لگن مینس امتس پھاک یہ چھن مے خوف ہاں مے چھ خوف مے پت کر مین امت شرکے اصغر کیا شرکت چھ ز قسم آگو شرکے اکبر داگو شرکے اکبر چھ پائی ز خدا مانن یا مخلوق مز تم چیز صفات کنس مانن یم رب سن خاص صفات چھ شرکے اصغر کیا گو نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو مے چھ خوف شرکے اصغر کر مین امت تہ کیا حض گو فرمو یم آسن اعمال کرن مگر اکس بیس ہاؤن خاطر کیا پتمن چھ آواز صاف یون عمل کرن اکس بیس امی چھس بہ مثال آگ دیون مزہ واریا نماز گزارین قیامتس مز تم تم دپن پروردگارس اج دی نمازن ہن بدل اڑن یہ ون بریڈ چھو ہو کہ بریڈ چھو نہ سمجھن کیپ ہو چھے بریڈ چہ اس دنیا اس مز پڑھمت ایم سی دے خاطر نماز بدل نی نماز ہن کمس نش باز دپو چھ انسان مسجد پاکس مز یون نماز پڑھنے یش پڑھن ژور رکعت دون منٹن فائیو جی سٹیڈیو تھائی گر پڑھن من ٹور رقص ترین منٹن کن سات انسان گر پڑھن نماز ام لج نماز درواز گو یہ یل ٹھیک دپن مہمان آ ون پز امس ہاون کہ اس سدرمت اچھن گناہ گار اوتان اس پڑھن الحمد رب العالمین الرحمن الرحیم لوگن پڑھن الحمد للہ رب العالمین یہ کس ہاون اوتان اس پڑھن رکن میں سمارو بل عظیم سمارو بل لوگن پڑھن سبحان ربی العظیم یت نماز تر منٹ اس دون ام پڑھ پندہ منٹن تم ذرا کس کچن دپن پوست دی نظر اتی پھر بہ خوج پٹھ سلامہ اتی کھوچ مے پوس پد پوچھ ولی خدا گئی امی نظر دو سلام پھر تت کورس بریڈ میو تت کوس سو کم تو درواز یہ نماز کم سی خاطر گئی یلی قیام تس مز یہ روب فرمایا سو چھے بریڈ بدل کس نچھوی یوست عمل کرو سرم چھنا لاغن سرم سرم لاگن تو سنت رسول اکرم یس انسان سرم آس لاگن اف پٹ یہ پرسن یہ کم نیت لوگت ہمیش گچ دلن مز تھون اخلاص للہیت
بہرحال آیت مبارکہ کرنے تلاوت اللہ تعالیٰ فرماؤن يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعد الظن إثم إيمان والو پانے ماشو گمان لگاون کوش پٹ کیا باز گمان بینن بد گمان اور تم بینن گناہ یہ چو حرام پانے میں چھو گمان کانس پٹ کرن یعنی کُن سات چھو تے کی ظاہر وچھن مگر تہ چھنا آسن مگر تہ چھو بد گمانی ہن شکار گچھن یہ چھن اسلام اس مجویز ماہ رمضان چھ چلن بیگاموک آو بیرو بازرس مس سو نماز پڑھن نلکہ چھ خراب گمی دے چھنا آب ریسٹورنٹوس نیبر کن یل ماہ رمضان ظہر نماز چھ تیار یہ نفر ژاو ریسٹورنٹ والس دوپنس تلحظ آب تھوڑا مچی بکر وضو تم دوپس بالکل آب چھنا بجومت یہ چھ کال کس کرن ات پٹراون اپ دراو گاڑی مز بیاک نفر دوپن و چھ گنہ گار کیا چھ بد کھ درومت سو کیا کیا کرن یہ گئی بدگمانی اللہ تعالیٰ فرماؤن پانے ایزو نہ ڈائی گنوز لگاون ان بعد الظن اثم بال دایگنوز لگاوین بینن گنا اور سگیرا گنا نو لکوٹ کبیرا گنا کیا اور یہ سب بدگمانی چھ اتمن چھو اکثر طبق شکار سو بدگمانی ہن زہر پانے سوچو صبح وقت نمائز ہمسائن وچھن پاور چھورت یہ ہیکن آست تم آن پتمس تان من ان گٹ نماز پڑھن ہیکن یہ آست امس پوس دس وچ گئی اس بین مزت محلس مز وچ لائٹ ما چھک یل تیل نماز گزار تم لائٹ آس یل لگوون نا پانے گمان تمو پوڑمت تہجد مگر ام بنو دلس مز اک خیال اخ کیم چھ بیرے مز پریت کان لڑکت لڑکی بازرس مز پکن ول ہیکن نہ غلط تعلقات اس مز مبتلا ویسیت بارن سے تہ ہیکن ویسیت اس کے نیگیٹو سوچن اس کے نیگیٹو دماغ اس کے چھن پازیٹو سوچ انن دماغن مز پریت کن ڈپارٹمنٹس مز چھ ولی خدا چھنا یہ چھ پولیس طبقہ تہ چھ باسان پولیس طبقہ چھ سوری خراب مے گژھ معاف کرو وچھو یہ حق آس تہ گژھ ون پولیس طبقس مز تہ چھ تہجد گزار پلیس طبقس مز تہ نماز گزار یمن نہ پنژو پنژو وریو پیٹھ چھ نماز پیمت پلیس طبقس مز تہ اڑ افراد یمن ڈیوٹی دوران تہ آسان تسبیح لاگت تم چھ آسان اللہ اللہ ماسٹر طبقس مز چھ اڑ ماسٹر یم ولی خدا آفسن من چھ ٹھیک کان رشوت خور یہ گھت بدگمانی بناون یت ڈپارٹمنٹس مز چھ رشوت یت مز چھ ساری خراب نہ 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 اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی تو اگر میرا نہیں بنتا نہ بن اپنا تو بن پنس پانس پہ دیو دھیان بدگمانی ہند شکار گھن گھن گمان گھ تھون پریت سات مسلمانس متعلق حسن زون کیا اصل سوچ ذاتی واقعہ اخ کر بیان پتہ پکو بروٹ کن آز بروٹ آٹھ نو وری بروٹ چھس بہ درومت تبلیغی جماعت سیت اللہ والن سیت چلس ژتجی دہن
Endi osh laqti. Albatta yemis nafrasiki vaqa pesh al temchu me ijoza dutmu tsoji bayan karan nau varay. Ke sutch al jamaat asit. Emir sobindo bochu mulaqat az gatso suban ha sahara. Magar aftab os roshan gomut. Karbe salam joda. Garu khandar aao. Magar saao achan maran devan devan. Karas emir saban kat ascho emi jamaat yat kat majid pakas mus enjo dopun thik khas wad buyim yeles aithan droi bosna lakut pannu waqa ke jwunum betar ko pannu wonun patun me emir sabas tem sadim lafz chme yad mus emir sab ikaba wat huin mainde yandan nindre kat huin mainde won me aftab khistas Medvus winkes go kusmaindian. Hoin maindian winkes chu hoinan aram asan. Marde mu'minan. Hazrat Ali radhiyallahu anhu sheri khuda. Te manav sawal karna Hazrat. Yel hoin chanat pyawan. Hoin chu bach jawan maz ba. Panda. Da. Chana yukote jawan. Magar gaiben to chawjan chu jawan ak zu jad khu jad kuch. Roy zeminas petkes tem bavojud barkat teren hoynan yelkizam zavan kum jat population hazrat to farmok asal ma jo hur roz ratas bedar pant tu wafray karan saharan cho aksari shongan tem sat cho asan barkat uk waqt is to aram traun aimi cho dabar kati hoynan tir ch ratas shongan Suban sule vatan iman chu barkat kya ch me dabas amir sir ye kya bawat huin main dedan dopun ho astaghfirullah ashokur jurum dinish kam karan karan mis kya has gona kor dopun ej gay badgumani ma shuka pak jaldi kar wuzu kor wuzu ta chana bi man amir keta bos lagbai resh nazo suntai dopun parsa Nafır rakız karşı tuğabı çekeş suçut galat. Medumuz emir sahib tuğabı karayıbı nafıl tı parayıbı. Magar yuvatı huyun mayın diyordun nedir? Batman oğuz. Kuhun tuçula garamasın. Beren, agar hakikat ismiz bu çoğu suçuyu huyun mayın diyen ahtab kreşit. Geç. Resul-i Ekrem sallallahu aleyhi ve sellem okur bayan farmuk sahaba. Yemsad kalitin çuna şongar insan. Mard ıştın ya zın ıştın. Ha ha. Toşa ziyan yeti. Ha? Balay lago toytuyu pur diyan yeti. Mard ıştın ya zın ıştın. Hiç Bukhari ismiz. Yemsadir şongan çuna. Şeytan şu kalçın emsin tali travan tre gand. Kız gand. Tre gand. Agar yi suman nindri vaktu gönnehtu hiç bedar geçu dua padan nindri vaktu. Kya? Elhamdülillahillazi احيانا بعدما اماتنا واليه النشور فرمو اگن چھ شون مصراون اگن چھ شون اگر فجر نماز خاطر وضو کر دویم گن چھ شون مصراون اگر فجر نماز پڑھ تریم گن چھ شون گونا آزاد Agar navatun nindri vachit na padun dua na karun wuzu na padun fajr namaz gand chuna ithi aftab gona roshan em pat shaitan yavar such emsinan kanan mas peshab chanan kirit yem jawan navan ekis ratas pad namaz phi duhi kas gand che tre ekis ratas aida namat gand ha Emis çi şeytanın daçı gönü müşü. Ne daçı gönü? Emis deyim daçı tamtı namad gönü. Or emis çi trahın dön gümüt şeytan pişavır rakanımız. Vönü toy pasilillah. Yi javan karek taraki. Yi gar karek taraki. Ayt vatan da bimayar. Ayt yine nakamiyet garas. Ye jawan gacha kamyab yemis namat gant shaitan sin taali kirit. Ach chu vanan ash kosher pat
یوس آفتاب کھشت وت نماز پڑھنے اچ ونن ہول بنین کیا یہ جو ہوندن ہوند شنگنک ٹائم انسانن ہوند الا ماشاءاللہ کنشاش عذر دوڑ دگ نماز پڑھت کیا ترائے آرام پیسو کوئی نیچ آز تمام قوم است تلسا یتن وقتن کا تھود اچ کت چھ نیبر نیرن سو ونت تہندس یت مجمس منز وقتن کا تھود بہت سان گوڑ پرشتو می پات پرسو بو تو ہے مے تھیدن تو ایمز کا قسم قسم تھن چھ ضرورت کی بونو شوگی بیت تو توئی تہ یتن ونن مے کا چھ ہت فیصد خوش کوئی نرم چھن کا گام چھا کا ایمز تو کوئی نرم کوئی گام چھ وجہ صاحب صاحبن اس اخ گم سوس اخرت کنک چت بمار دنیا چو پریشانی اور مار قرضن اور مار مرزن اڑن گھر واجن سۭتۍ اختلاف تھا اڑن چو ہشن سۭتۍ اختلاف اڑن چو لوشن سۭتۍ اختلاف اڑن ہمسائن سۭتۍ اختلاف اڑن رشتہ دارن سۭتۍ مسلہ اڑن کاربارک مسلہ اڑن نوکری ہند مسلہ یم پڑھن اڑن نہ یادی گھن اڑ گھن فیل رنگ رنگ اڑن رسک بیماریا مطلب کھن کھ پریشانی کہن چھ کن پریشانی ولے سن کھ پریشانی اس نے انسان من مسلط وجہ چھ بے نماز اس چھ نماز نش دور کیا چھ بہرحال اللہ تعالیٰ دین صحیح فہم صحیح سمجھ عمل کرنے توفیق مس امیر صاحب بحث کر توب مگر یم نہ حظ پڑھی نماز دوپن جگرا ولا یوتھن امیر تو مو اوسکھ سہ ہڑ مڑے بنومت ہاں وچھو سبق کیا دتن دوپن گوبرو ذہنس مز تھاو ایم چھ پڑھمت تہجد کیا چھ پڑھمت پتھن پڑمس فجر نماز فجر نماز پتھ اشراقس تین ویٹمت بیدار پتھن پڑمس اشراق اشراق پڑھ تروم آرام ام یتھ آرام ترائے اس دت نبر دستک تکلیف واتنو اس امس امس گو نندر کھلل کیا گوس مطلب ات ونن حسنے بہرحال تمہ سات مون نی تمس کی مس امیر صاحب یم نہ چھن تم چشمہ یہ تو تہجد آس چھلکن تم چھ الگ چشمہ آسان بے نمازن ہزن اچھن گھ سن اور پتہ گھ تہجد گزار اچھن سن چشمو پہ چھ ترن فکر کس گنہ گار کس ثواب گار بدکاری گوڈنچ علامت سہ نہو ست ترا بتن بے نمازی گوڈنچ علامت سہ نہو ست ترا بتن تمیک مطلب گو نی پتہ متھو کریم پتہ نیرو میک اپ کرت پتہ گرمس عرق وسان پتہ پانی خوبصورتی نیبر سنیپ چیٹ کو بند کرو اصل حسن باہر آتا ہے کریم کیمرہ بند نبر مورک اخ انگریز سائنٹسٹ تم کر تحقیق روی زمینس پہ کت خوبصورت انسان گزرومت تم دپ ہاں محمد رسول اللہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم کرمت غورو تو تعریف ناز دا ہنڈرڈ لچ ایک سائنٹسٹن کتاب انگریز مورک مائیکل ہارٹ سو عظیم انسان اردو ترجم تو تک گومت حالانکہ سو کرسچن اصول اعتبار گھا سہ گوڈنک ناو تمس چن پور دنیا مز کت انسان ہاتھ اصول اعتبار گھا گوڈنک ناو آسن عیسیٰ علیہ الصلوۃ والسلام گھنا تم دپ نہ بہ ہیکن عدلس خلاف کرت گوڈنیتھ سے محمد رسول اللہ ام سائنٹسٹن بیاخ چھ ام کر تحقیق کائنات خوبصورت انسان کس چھ محمد خوبصورتی ہند راز کیا پتہ دکھن نقط دوپن ہاں خوبصورتی ہند راز چھ یہ روی زمینس پہ چھ تیت سجدہ کنشے ترمت یتے محمد ترمت تمس دوپک مثال ست سمجھاؤ
پتہ دِتِم ساینسی مثال اکھ اگر أسۍ بلڈنگ بناوو کیا بناوو اتھ تھاوو سینٹر زد واریاہ پور بناوو بلڈنگ پٮ۪ٹھ تراوو آب سُہ کُکُن چھُ وسان اگر پتہٕ بلڈنگ دُبہٕ پھِرو اد کُکُن وسہِ لاسٹ کِس پورس ہیٚرمِس تٔمۍ چھُ دوٚپمُت ییٚلہِ أسۍ کھٮ۪وان چٮ۪وان چھُ یہِ چھُ گژھان کھٮ۪ن چٮ۪ن ڈایجسٹ سسٹمس منٛز یہِ چھُ سورُے گژھان تقسیٖم بۄن کُن کُکُن ییٚلہِ انسان سجدٕ چھُ ترٛاوان یہِ چھُ سورُے گژھان بٕتھِس منٛز جمع أمۍ ییٚلہِ زیادس ٹایمس چھُ بُتھ تھاوان کانٛہہ بۄن کُن تٔمِس چھُ آسان پتہٕ رتہٕ بُتھ گوٚمُت چھا نبی اکرم صلی اللہ علیہ وسلمو چھُ ساروی کھۄتہٕ زیادٕ سجدٕ کٔرمٕتۍ أمۍ اوس زیادٕ حُسُن چہرے انورس پٮ۪ٹھ چھلکان أمِس چھُس بہٕ جوانن خاتوٗنن ونان نماز پٔرِو سورت دِیو پروردِگار سیٖرت دِیو پروردِگار یہِ ووٚن مےٚ عارضی طور ہے بہرحال سورت چھِ مِٹن واجِنۍ چھِنا حُسنِ سورت چند روزا حُسنِ سیٖرت مُستقِل اس سے خوش ہوتی ہے آنکھیں اس سے خوش ہوتا ہے دل نماز یہِ چھُ انقلاب انان بہرحال تٔمِس امیٖر صٲبس اوس حُسنِ زوٚن دوٚپُن گوٚبرو وٕنکیٚس نہ وَسی ژےٚ اور اکھ دۄہ واتہِ ژےٚ یی میٲنۍ کتھ مگر آز چھُ مےٚ سمجھ یِوان اتھ آیتہِ منٛز چھُ اللہ تعالیٰ گۄڈنیٚتھ فرماوان یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعد الظن اثم بدگمان نہ ٲسۍزیو ایمان والیو گژھان کینٛہہ کٲنٛسہِ پٮ۪ٹھ اصلٕے اصل ٲسۍزیو سمجھُن سونٛچُن پازِٹِو بہرحال اللہ تعالیٰ برونٛٹھ کُن فرماوان کیاہ بیٛاکھ جُملہٕ حظ ولا تجسسوا کیاہ ولا اوب ٲسۍزیو نہٕ ژھانڈان کٲنٛسہِ ہِنٛدۍ اگر ٲب وٕچھو تتھ کٔرِو پردٕ ژھٲنڈِو ما ٲب أکِس بیٚیہِ سٕنٛدۍ کینٛہہ کیازِ المؤمن مرآۃ المؤمن مومن مومن کا آینہ ہوتا ہے مومن کیاہ چھُ مومن سُنٛد شیٖش نبی اکرم صلی اللہ علیہ وسلم کیازِ فرمو مومن چھُ مومنس شیٖش یِہوے مِثال کیازِ دِژٕکھ قۄربان گژھو رسول اکرم صلی اللہ علیہ وسلم کیاہ عقلو فہم اوس کیاہ دانٲیی ٲس دانٲیی ہُنٛد بادشاہ یہِ کیازِ دِژٕکھ اتٮ۪ن شیٖشِچ مِثال تُہۍ آزمٲیِو ییٚلہِ أسۍ شیٖشس بٕتھِ کٔنۍ چھِنہ بیٚہوان شیٖشہٕ چھُنہٕ اپُز وَنان کینٛہہ یٔژ دانہٕ پھٔلۍ بٕتھِس منٛز آسن سُہ چھُ تٔژ ہاوان چھا اور شیٖشہٕ چھُنہٕ شور تُلان وننہٕ وِز سُہ چھُ خاموشی سان سٲنۍ حقیٖقت ہاوان چھا شور ما تُلان گوٚو نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو ہیو شیٖشہٕ بٔنِو یعنی اگر تُہۍ کٲنٛسہِ آب وٕچھِو یِتھ کٲٹھۍ نہٕ شیٖشہٕ شور تُلان تُہۍ تُلۍزیو نہٕ شور اور شیٖشہٕ چھُ تیُتُے وَنان یوٗتاہ آسہِ اگر کٲنٛسہِ ترٛےٚ دانہٕ پھٔلۍ چھُ سُہ ہایہِ نہٕ ژور مومِن ییٚلہِ کٲنٛسہِ اِصلاح چھُنا کَران مومِن سُہ وَنہِ تِژٕے غلطی تٔمِس ییٖژاہ آسہِ پَنُن رَلایہِ نہٕ مطلب اگر بوٗزُن کٲنٛسہِ مُتعلِق شراب چٮ۪وان دَپیس ہے مےٚ بوٗزُن چھُ بدکٲری منٛز تہِ مُبتلا یہِ وَنہِ نہٕ مومِن صرف دَپیس مےٚ بوٗز شراب آیہِ نہ جھوٗٹ نہیں بولتا اور شیٖشہٕ چھُ ڈایریکٹ اَسے وَنان لُکَن چھُنہٕ کرٛٮ۪کناو تُلان یعنی نبی اکرم صلی اللہ علیہ وسلم ٲسۍ یَژھان وَنُن اگر تُہۍ وٕچھِو کٲنٛسہِ مُسلمانَس گۄناہ غلطی تٔمِس ٲسۍزیو وَنان شیٖشِک پٲٹھۍ پردٕ ٲسۍزیو کَران بے ستُر ذٔلیٖل ٲسۍزیو نہٕ لٔکٕر بٕتھِ کَنۍ کَران یہِ اوس عادتِ مُبارکہ صحابہِ کِرام رِضوان اللہ تعالیٰ علیہم تِمن ٲس تربیت کٔرمٕژ پانہٕ رسول اکرم اکہِ ساتہٕ اوس دورِ خلافت چلان سیدنا امیر المومنین حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ عمر فاروق ٲسۍ واز فرماوان لُکن اچانک گوٚو مجمس منٛز أکِس شخصس ہوا خٲرج اتہِ درٛایہِ آواز تھوڑا کیاہ درٛایہِ عمر فاروقس خبر دیان روٗد نہ کیاہ فرموکھ ییٚمِس وضوٗ پھُٹ سُہ ہیٚکہِ وضوٗ
ایت بو حضرت ابن عباس یا بو حضرت عباس کھڑا عرض کرن حضرت سو یو شخص ناز گچ وضو کرنے اس وقت سوری مجبوط ہو دشم وضو کرت اگر سو کنے زن ووت سو گچ بستر کیا گچ اس وقت سوری مجبوط وضو کرت تمس روز پرد کنس لگن پتہ اللہ اکبر عمر فاروق فرموس استغفر اللہ میں کرے جرم کیا کرے پر میں ترایو جائے گوڑنیر بروڑ بروڑ بو وضو کرنی پت پتی جو توی گوڑ دروی فاروق اعظم رضی اللہ عنہ ایم پت دروی تمام باقی صحب سو حرود دوی تیو دا تاک برکز گئی اوش تلاز توی ونی پاشتی لیللہ کونی زن گیس ہوا کھری چ یوس ایمیس لائل سجدہ من خبر لکن ما گیس پت نوان شاک نا سجدہ میس بروڑی دیو من کرکو واتی وضو کری اچھن مطلب یم چیز چھن اچھ جرم باسن یہ چھن اچھ گونہوی باسن اچھ دوپم نا اچھ باسن گونہ نماز دراوی اچھ باسن گونہ شراب چون حالانکہ یم چھ کبیرہ گونہ مگر یتکوٹ نماز دراوی چھ کبیرہ گونہ کون مسلمان زلیل کرن لکن بچکن بسطر کرن یہ چھ کبیرہ گونہ بلکہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو کعبس عبداللہ بن عمر رضی اللہ عنہ چھ روایت کرن اے کعبہ تو چھک حرمت وول تو چھک عزت وول تو چھک مقام وول مگر چین کوت عزت مقام حرمت قومت ایک اس مسلمان سندس عزت اس آجروس ایک اس مسلمان سن دل رکھن چھ چین کوت ابزل ایمیاشم سن پرین ونن دل رکھن گو کعبت ایمیر کنشن دل پھڑ راون دل دکھاون یہ گو کعب گراون تیل کیا کرو اگر آپ پوچھو من ستر مسلم و ستر اللہ یوم القیام نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو یس کنش مسلمان اس آبن پرد کرے کیا کرے تیمس کس کر پرد مفتی شفیع عثمانی رحمت اللہ علی معرف القرآن چھ تفسیر سچ لچمت سمو جسٹس تقی عثمانی صاحبس والد صاحب مفتی تقی عثمانی صاحب چھ لیکن اسلام اور ہماری زندگی چھ تہذ خطبات دہن جلدن مز تمو چھ لیکھمت میں اکثر پنی والد صاحب فرماون کہن تو نبی چھن اللہ تعالیٰ روئی زمینس پر تیتھ سوزمت یس آبن آش پرد تلن وول یس تو نبی سوزن تم خصوصی اک خصوصیت یس تم زیادہ غالب سن پریت کانس پرد کرن گنہان اور یہ سنت رب ذل جلال کیا چھ صفت تو چھ رب سن ستار عیوب موسیٰ علیہ الصلوۃ والسلام ہن دور مبارک کس چلن تہ ذہن یتی کہت سالی آئے بارش گئی بند کل گئی خوشک دریا گئی خوشک یل باشو جانور لگ مرنی قوم آو موسیٰ علیہ السلام اس نش دون دون موسیٰ تلاز دوئی خورا کرک رب سے ترانا تو بارش مگر تمویوت لوگ کہ جو یہ ماننش موسیٰ اس تو خدا اس یہ مخالف اوچنا یم نہ ماننے اس موسیٰ صاحبس نبی یم نہ رب ذوالجلال اس ماننے رب تم تو اوئے یہ انسان سن فطرت غم ویز تو پریشانی ویز پیو رب یاد چھا مگر یہ چھ کمال گناہ گار تو انکار کرن ول تہ موسیٰ صاحب بس ون مرو اس ون ون پنس ربس تو چھکنا ون بہ تم سی کلام کرن ون ون پنس ربس دمس ربا اس تراو کیا اس تراو بارش بہرحال موسیٰ علیہ السلام فرموک ولیو سا آ سوری قوم دون دون یم مانند اس تم تو یم نہ ماننے اس تم تو موسیٰ صاحبس نش یہ دوپم یہ چھ فطرت اس تو چھ کن سات جوانن ونن تا
تلہ جگر نماز پڑھ اکثر جوان چھس اصل نا زبردست جوان مز مز اڑن دیون ہوڑ تلہ نماز پڑھ دمن مولوی صاحب ضرور خاندر کرت انشاءاللہ کر بہس سدرے وین خاندر کرت یعنی زان چھ کمی سون دتمت لکھت سرٹیفکیٹ ز بچہ خاندر استائیں روی زمینس پیٹھ واحد نفوس تم گئی انبیاء علیہ الصلوۃ والسلام یمن موت بروٹ چون اطلاع طالب علم سٹوڈنٹن کن ساتھ ونن تلا جگر گوش نماز پڑھو دپن ایگزام دیت اڑ ونن خاندر کرت ہتا جگرا کویت جوان چ تم یمن سمدوس مہاراج سالس گژھن کوچا مہرن چھتیم یمن سمدوس خاندر موزرات مز نوچ کش خوشی سان راچ ڈائی بجا یک دم ملکل موت تی تھنی ان شکار کرت یمن ورن پیٹ ڈگر آس اور دیگچن مز نان کباب اس پکن تمری دیگچن مز وچنوک آب تمی سو دتس غسل دتس یم گیا یم واقع پریت کان رات سمجھو یہ رات ہے کہ آخری ویشت ایمی مینے جگر گوشو یل کالچن ویشو نا شنگن توب کریت ویشو شنگن کالچن یل شنگن ویشو نا میون جگر گوش فیلم وچن وچن گیشن شنگن اگر فیلم اس چلن یا پیریا ملکل موت اس کس جواب دیمو رو بیزول جلالس کویت جوان چھ تم یمن ریکارڈ چھ آسان چلن ات حالتس من چھ ملک کل موت کمرس من اینٹری کرن کویت جوان چھ تم یمن غلط فون چھ آسان چلن اور ات حالتس من چھ ملک کل موت کمرس من آسان اور کویت جوان چھ تم یم قرآن پاک اس تلاوت آسان کرن ملک کل موت چھ آسان کویت جوان چھ تم یم رکوند سجدن من چھ آسان ملک کل موت چھ کمرس من اینٹری میں نے جگرو پریت کان رات سمجھون یہ ایک آخری رات مگر اس مجھ تصور اگر اس تصور آش اس ناسوہ منظر اتن مز یہ میں جوان اس پتا آش میں نہ ایک شبن اللہ تعالیٰ دیت مہاراج سال کھین چھاکن نا نبی اکرم صلی اللہ علیہ وسلم کے فرما صحاب صلی اللہ علیہ وسلم صحابہ تاسا موت کو تا کریم ایک صحاب صلی اللہ علیہ وسلم صبح ہاس چس کامی نیرن ایمان چھم رات شام دیمہ پروردگار واپس پھیرن کن بے صاحب صبر کر عرض ژور رکعت نماز چھس پڑھن بروس چھم نہ آسن ژور رکعت دیمہ رو پور کرن کن نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو بچھس دوشن طرف سلام پھیرن بروس چھس نہ کھولی طرف دیا رو پھیرن کن اگر تصور آئیش جوان اس موتک رات اس گیسے شراب رات اس گیسے بدکاری رات اس گیسے مہنز راتن مز ڈانس یہ پہ میں مہنز راتن پیٹھ وین ذہن اس مز یہ تو یاد کیا اس خاندر چھنا پاک ہی پیٹھ لگی نمی خاندر بھائی رمضان مکلو وہ ان لے ڈراما ڈول کیا لگ حالانکہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمائے نکھا بھی چکا سن نصب ایمان کیا کیس انہور مائز غلطی وغیرہ گمت ایم ساتھ آپ جوان تو جوان کور یون حل حل وائت پیٹ نیسو بھی ایمان چو ایمی ساتھ کیا گت سن مگر کشیر منصور بلکہ پور دنیا سنس یا ساری خود زیادہ لانت چو برسن سچ مہنز راتن پیٹ برسن جملہ آخ تھا یو نوٹ کریت تہ وچمت آز یم خاندر اکثر گھن تم جلدی کیرت کی بلنڈر گھن یعنی آز چن خاندر زیادہ روزان کامیاب زیادہ ٹائمس اللہ تعالیٰ کرن حفاظت امن و امان کرن عطا تمامن کرن صالح جوڑ عطا مائی محبت کرن عطا خاندانن تمامن اکثر خاندر کرت یا روزان ہش سی لڑوئی یا زام لڑوئی یا ٹھلٹرائی پہ لڑوئی یا کیکس پہ لڑوئی یا ایز بوائے کن پہ لڑوئی یا گلی میوٹس پہ لڑوئی اڑین چھن اولادی زیور 70% کوئر سے من شڑی چھ آز نو طبقہ
Şuli, avlad daydı baba çu khatam. Ça. Elin çu zeyret gatsan. Yutay go tutu meme go talak. Elin treyret niyerim. Elin asır ruksati gatsan nikah kere. Ruksati o sretat go talak. Vaja. Or çu khandar kere niyerim riyat zirat jad ko jad veri. Paçasın sirip tüm cotton kere. Yemin müfti sahaba zahsan buht buçmut saçma dağsan fiyara müfti sahaba musab. Ajda vayın kere suyu pasla. Kato tretalak dit asan bat pakan. Ayt muştu gunca işe. Vaja kya çu? Vaja çu? Mönzrat mönzca asan em sa tabahi vajmutas rishtas. Sa lanet vajmutas rishtas. Sa barbaydi iti çal kermutas rishtas. Yüçün payda rozum. Değil çasın ima gönak gelmedi. Maharaj neydi laifşu mağaz. Hatta yey zanan kom çeke mağaz lagin kriyansan. Yuvan çözüm yar dos öl çöz madan dusu eşin. Öl pons haydin dimti çasın riyem ayla yuvan ik pons. Öl haydin öl du haydin. Maher nişi lagin haf palo. Or vapar marun çasın video shoot karan çha. Gavun çoğutay payı kutaj gatsın. Rekart dök kutaj asın çalı. Vanyam zanın var, tüm antızın var. Kemal namayiz güzar pabinde sula. Hatta lalo yüke hao. He hoşam yüke. Daban işe akra ta. Yiye bar bar. Hatta lalo. Yehek neye akra. İftitami zindagi yaşat. He kya? Nal tentes mazdan vuf. Yakdım trap. Yem katal tasmaz vaytan. Yem kus buhtin Rasulü Ekrem sallallahu aleyhi ve sellem. Yem kus buhtin sahab sahabın. Yem kus buhtin ehli baytın yem o din khatır gardın trai. Yem o din khatır kendi gen şıkman. Ne işine sonucu layık kat. Yem iz cevanas nebi sun taifuk safara et yad. Jis jawan ko nabi ka pet par patthar bandhna yaad hoga jis jawan ko nabi ka is chehre par thook khana pasand ho aur nabi akram sallallahu alaihi wasallam dhake din yem din khatr yem is karbala ko maidan hai shayad hazrat husain ki shahadat yaad ho umr farooq ki shahadat yaad ho usman ghani ki shahadat yaad ho sahaba ka gardane katana yaad ho sahaba ka bhook se abu huraira ka wo bhook se dosh ho jana yaad ho sahaba ki wo qurbani yaad ho Na sukarya daga goji dinas suboja vikar su ratas karya su moizrat mo shaitan var vanka ch jawan yo moizrat mo jam buzruk chuna pasat tu buhir shat buhir khatun til tu chuk pat van hatai bu bacha na bacha me ayo sim skoli va du kurmo dal zora talai met karyo tha sat ch dal divar boj mo hatai sai kabri hindus bach Rapi çiğir fırnağını rapi. Decoration. Astagfirullah. Tumul çiğir tuğut zayi karna akgam kesu rakşan. Sen ne gençün zindagi par tumul uçmuti çeşme. Ça. Decoration çu tat dahan dahan laçan yuvan lagna edin şöyle. Sen ne gençün zindagi par sabın uçmuti çeşme. Mütlap dinas kya samjubutas? Aşkezna mizajı nabavi samjan. Uçusa vatçı zıy. Ye bandagi khudai. Wo bandagi khudai. Ya bandai khudaban. Ya bandai zamana. Gafil naho khudi se. Kar apni pasbani. Jawano gafil ma gachu Allama Iqbal chi paigham dewan gafil na ho khudi se kar apni pasbani shayad kisi haram ka tu bhi hai astana pachivan dard san Iqbal taman chi e la ilah ke baad baqi nahi hai tujhme guftare dilbarana kirdare kahirana Nebi sun sa darb thayu butkin. Ta cha samjhes ke yewan. Tem sun sa ratas wacht wacht pat mangun Allahumma ghfirli ummati. Su thayu butkin.
نبی اکرم صلی اللہ علیہ وسلم اس گسن قبر مبارکس مز چنت مین عمل برسوار دہ ژندروار دہ نہ حظ یمس گرس برسوار دہ خاندر چھسن اکثر چھسن بٹوار آتوار خاندر چھ آسن ژندروار دہ پت عمل گچھن ہائے افسوس یعنی یو بٹوار دہ نوچ راتس نوچک ژندروار دہ آس نبی صاحبس نش ڈیٹیل واتن نہ حظ تمس کیاز گسن روزے رسولس مز ہاں استغفر اللہ تیل تو چھائش مسلمان ہائے افسوس زبان سے کہہ بھی دیا لا الہ الا اللہ تو کیا حاصل دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں چومی گویم مسلمانم بلرزم کدانم مشکلات لا الہ الا اللہ امی اور شاعر مشتق فرماؤں جب میں کہتا ہوں لا الہ میں مسلمان ہوں میں لرز جاتا ہوں میں کانپ جاتا ہوں میں تھر تھر آتا ہوں مجھے پتا ہے صرف زبان سے لا الہ الا اللہ نہیں پڑھنا ہے لا الہ الا اللہ کے پیچھے لا الہ الا اللہ کے تقاضوں کو پورا کرنا ہے شراب کو ترک کرنا ہے بدکاری کو ترک کرنا ہے زنا کے عدو کو چھوڑنا ہے رسم و رواج کو چھوڑنا ہے نبی کو یاد کرنا پڑے گا طائف کے سفر کو یاد کرنا پڑے گا نبی کے پیٹ پر پتھر کھانا یاد کرنا پڑے گا مگر مسلمان کو مشت رہ گئی رسم عزا روح بلالی نہ رہی ازان روز روح بلالی رود نہیں میں نے جگرو یمن جوانین چو حساب دون میں تے توئی ایکس ایکس روز ایکس ایکس دوہس سارے بدکاری کھسن نیبر سکرینس کن چھپت ما چھو دپان تہ روز کی قطن نہ حظ یہ دنیا میں سی سی کیمرا تمہیں وہی ڈیٹیل دن دن نہ اللہ تعالیٰ سن سی سی کیمرا چھ پور دنیا لگت مز رات مز اس تہ نتن چھو نا مہاراج مے چو دھد گلاس کمی دت دپان سہ حظ اس مے گھر واجن ہز فرینڈ چکت کڑ اجازت وپر کورن اتھ رٹن پہ تم بد گلاس خاندرن پہ پتہ مالن خاطر پلناون کل دپان مے حظ فلان شاہ دوستان مے تھو امس پنہ کور حساب لیکن خاطر سی گل میوٹ حظ وپر مرد تمس آ گل میوٹ لکھن مہرن حظ اور بیوٹی پارلر مہرن گھا وپر مردن نش پان سجاون استغفر اللہ بس دپان مے کت افسوس تمن کورن پہ افسوس اس گھر کے بے غیرت مردوں پر ہے یم کرمز کوٹ نیر پن پان سجاون خاطر وپر مردن ہند دکانن پہ پتس تک ساون پتس بتس کر میک اپ بائی کر میک اپ پتہ سجاون تم سو جسم پلو تھوت تلت افسوس افسوس کیا اس گھر میں باپ مر گیا ہے بیٹا مر گیا ہے بھائی مر گیا ہے ان مطلب کو اس گھر سے اسلام کا جنازہ نکل چکا ہے یہ موچ اعلان کرمت ہم اللہ کے باغی ہیں ہم نبی کے باغی ہیں ہم حسن حسین کے باغی ہیں ہم صدیق کے باغی ہیں ہم عمر کے باغی ہیں ہم عثمان کے باغی ہیں ہم علی کے باغی ہیں پھر آگ لگا دو ان قربانیوں کو پھر طائف کا سفر جلا ڈالو ان کتابوں کو امن شرائط بنو امن چرسیت بنو راتس نتن والے بنو ٹک ٹاک بنو لاؤ طائف کی کتابیں جلا ڈالو پھر لاؤ نبی کا پتھر کھانا جلا ڈالو ان کتابوں کو کربلا کے میدان کو جو کتابیں لکھی ہیں جلا ڈالو پھر جلا ڈالو جنگ بدر کی تاریخ کو جنگ احد کی تاریخ کو غزوہ خندق کو نبی کا وہ پٹائی کافروں سے کھانا جلا ڈالو نبی کا وہ گالیاں کھانا جلا ڈالو نبی کی بیٹیوں کو طلاق دیا گیا جلا ڈالو وہ تاریخ کرو اعلان ہم کافر ہیں کرو پھر یہی اعلان ہم اللہ کو نہیں مانتے یہی اعلان کرو گے نقلے کفر کفر نہ باشد ویسا شاید کئی وسمس سائنن کوئلن احسان کئی وسمس سائنن جوانن احسان کئی وسمس اللہ نے قوم سمود بنا کے چھوڑ دیا ہوتا
قومی عاد بنا کے چھوڑ دیا ہوتا قومی لوط بنا کے چھوڑ دیا ہوتا وشیل چھو محمد رسول اللہ اس کا وہ خون بھی صدقہ ہے وہ طائف میں رونا صدقہ ہے وہ رات کو امت کے لیے رونا صدقہ ہے جوانا بھلا لگو لوگ سوا بھلا اڑا نبی چھپ رہا اڑا یم کہہ تو اب نبی سوئیو رب سوئیو تو مز ربا اس رود نو سبوت اس دم نبی اس تو مز وای وان سپانا یا رسول اللہ سن فدا کمی وہ بھی قدم کے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس ناس کر وے بغاوت اس سواری کرتی میرے جگرو یم چوانی یم نبی اس پر فدا کیچن کی محمد سے وفات ہو نے تو ہم تیرے ہیں یہ جا چیز ہے کیا لوح قلم تیرے ہے اچھا اعلان یسن کرو ہم کافر ہیں اچھا اعلان یسن کرو ہم اللہ کے باقی ہیں ہم نبی کو نہیں ماننے والے ہیں نعوذ باللہ من ذالک اچھا آخر رب مونمت اور ایک اس رب اسپیکٹ ایمان اچھا خاتم النبیین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مونمت اچھا ایمان اچھا قرآن کتاب مونمت اچھا کعبۃ اللہ قبل مونمت ہم اسی پر مریں گے چھوڑ دو ناچ گانا چھوڑ دو بے حیائی چھوڑ دو بے شرمیا میں نے جگرو جوانو کھڑا گچھو لوگ سو بلائی آخ ضمیر کرو بیدار سر روح آخ کرو بیدار تیت جوان بنو کردار دیو ہوئی تاکہ اگر اس پگہ مرو نبی گز دوری نال مجون میرا امتی آ رہا ہے میرا روحانی بیٹا آ رہا ہے تیت گچھن نمانی سخکن سخکا دفع ہو جاؤ انشاءاللہ اکلو تھوت کس کس دبن میوزک کو گالی بنا کے چھوڑ دیں گے شراب کو گالی بنا کے چھوڑ دیں گے ڈراما ڈول کو گالی بنا کے چھوڑ دیں گے گرل فرینڈ بوائے فرینڈ کو گالی بنا کے چھوڑ دیں گے مغربی تہذیب کو گالی بنا کے چھوڑ دیں گے قرآن کا انقلاب بسائیں گے نبی کا انقلاب بسائیں گے نبی اس کرو دینس وفا نمازوں سوچ نماز کے پابند بنیں گے قرآن کے پابند بنیں گے نبی کے وفادار بنیں گے بس یا اللہ ہمارا توبہ قبول فرما میں نے جگرو انقلاب بنو بنن جوانی چھوڑ دو یہ داستانیں میون جگر گوش نیرو نیبر نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو صحابہ یہ طریقہ سپٹ انسان زندگی گزائے موت یس تو اتحالت اس مز موت یس تو چھو یسن ایس گیس نماز پڑن پڑن مرے ایس گیس قرآن پڑن پڑن مرے ایس پہ کوئی ساتھ گار محرم کور بٹھ کے نیس پڑا اعوذ باللہ من الشیطان الرجیم ایتھی کر مالک الموت روح قابض ہائے ہائے دبین عاشق کا جنازہ ہے ذرا دھوم سے نکلو بہرحال جوانن یل ونن چھنا قبر وغیرہ دبن سکسا وچت صبح وغیرہ میون جگر گوش یہ گشن ذہنس مز تھاون بہرحال بہم بی واپس کس وقت چکا بکر ترجم اللہ تعالیٰ فرماون ولا تجسسو کیا ولا تا آب ما چھری اور یور تیل کیا ایسو کر پرد کرن کیا ایسو کر پاچھو اللہ تعالیٰ بیاک لفظ فرماون گو ولا یغضب بعضکم بعضا أَيُحِبُّ أَحَدُكُمْ أَنْ يَأْكُلَ لَحْمَ أَخِيهِ مَيْتًا فَكَرِهْتُمُوهُ وَاتَّقُوا اللَّهَ اللہ تعالیٰ فرمان مسلمانو پان مین با اشو پیکن کنش مسلمان سنز گیبت کرن یم سات تو ایک گیبت چھو نا کرن ایک اس بیسنز تو چھو کھوان پنن مرد مسلمان بائن بینن ہود ماز کیا چھو کھوان ماز اوتانی وش آیت منز یوت لیکھت
مگر ات آیت چھ پریکٹیکل حدیث پاکن مز رسول اکرم تیندس دور مبارک اسمس صاحب صبوی داون داون عرض کرو یا رسول اللہ خاتون زچ پھلنی محلس مز تم ہا چھ روز در تم ہا چھ مرنس قریب تمن دی تو اجازت تم تراہن تریش دام بون کو تم ناز بچن نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو تلا یورین ہوک نبی صبت الپیال بان ایک اس خاتون پر لوگ دو بیس تلا آس کھول تمیر آس کھولنا توڑا آو پاک وشت کیا پاک سیت سیت وط خون کیا وط بے آئی ماز لکری وشت نبی اکرم صلی اللہ علیہ وسلم پر لوگ بیس خاتون کن دو بک تلا یہ مست کریو یہ پیال برونٹ پہن تمس تاو پاک وشت خون ماز ٹکڑ پت فرمو نبی صبح گئی یل اہن حس فرمو یمو اس مسلمان بائن تو بینن ہز غیبت کرمچ یمو اس تہند مرد ماز کھمت یسمن سینس پٹ اس تمی تو جھکت چھن کیا تو جھک اور سوس پنو چشمو نبی صبح تو صاحب صبح یل تمن میادو پٹ کیا آو وشت فرمو صحابہ تہ پائی بدترین جرم کیا چھ تہ زین یتی بدترین جرم کہ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو بدترین جرم گناہ سو چھ سود کھوری کیا چھ پت فرمو ات سودس یس لکٹ درج چھ ساروی کھوت ساروی کھوت لکٹ درج چھ سود کھون پنہ مائی سی بدکاری کرن فرموک تہ پائی خطرناک درج کیا سود کیا فرموک کانس مسلمانس پکن غیبت کر تم سن آبرو ریزی کریں یہ بدترین سود غیبت کیا گئی ایک صاحب صبن کر عرض یا رسول اللہ غیبت کیا گئی فرموک ذکر کا اخاک بما یکرہ فرموک کانس مسلمان سن ذکر کرن تمس پکن تمس پکن کھ کلام کرن اگر سہ پنو کنو بوجھ تمس لگ دلس کیا لگس فرموک یہ گئی غیبت کیا گئی ام صاحب صبر کر عرض یا رسول اللہ نہ حض ازن ونو کانس سند پکن تیت کھان گناہ اس تمس مز پز پہ نبی صاحب فرمو ات سی گئی غیبت اچھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تزن اوس تمس مز یس پکن کانس ون یہ چون شراب مگر چون چھ نبی صاحب فرمو یہ گو بہتان کیا گو یعنی غیبت تو چھ حرام بہتان تو کیا چھ حضرت انس ابن مالک رضی اللہ عنہ اک صحابی رسول صلی اللہ علیہ وسلم یم دہن ورین کر خدمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم امس امی ون خادم رسول کیا چھس یم چھ فرماون نبی اکرم صلی اللہ علیہ وسلم معراجس تشریف کیا نیو یل تور واپس اونکھ نہ تشریف پتہ فرمو نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرموک مے اس فلان گناہ گارس یہ سزا فلان گناہ گارس یہ سزا فلان گناہ گارس یہ سزا فرموک مے اس اکھ قوم تمن اس نام زیٹھ بڑ تم اس پنو نمو سیت پنس بتھس والن پنس میادس والن چھل گچھت ماز کڑن بیما آسا جسم لکٹ بوڑ جہنمین ہند جسم چھ بوڑ آسان کوتا بوڑ سن حظ چھ پانچ فٹ ما بین المکہ والمدینہ ساڑ ژور ہتھ کلو میٹر یوتا مکہ پٹ مدینہ نام کتیا بڑ آ جبریلس فرمو جبریل یمن کیا عذاب عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم حظ چھ غیبت کرن ول یم مسلمان ہندس عزتس پکن گندن آز کت چھ وی غیبت کرن کم زانن ول زانن والن اللہ ماشاء اللہ یم پز پٹ زانن ول چھ کھوژن چھ ربس
Zamin valin hüyden majlisin mızdı çoğu aksar rozun ekiz büyüsüld topik. Mualvi sahib yel zutuar saymen. Ayçı rozun kanşi mualvi sahibin kya topik. Zoruri. Taşa samjiz ki evan. Anpadın daman hatta gavatma keriyo. Yel zanın valin gibat kan daman daman kya daman yüçü es ilmi ikhtala. Kya çoğu. Gibat çı alak çiz. İlmi ihtilaf çoğu alak çiz. Tocu samjiz ki ziyanız mı ziyan. Ne den tüyü. Balay lagu. Bu çözün tamam ehli ilmin hız katkarın. Yem arifin çına da pöz pöt oylim çı. Tim çün kınşın asıl ki devan pöykin var ne? Tim çasın kocan var röpes. İlmi ihtilaf kya gu? Abu Hanifa İmami Malik rahmetullahi. Yemin çuna panoy tekasmız ilmi ihtilaf. Ha? Magar ikram kuta us. İmam Malik sabah çu ilmi ihtilaf. Matlab İmam Malik sabah des alak feka. Abu Hanifa çu alak feka. Panoy çu masailin mız? İhtilaf. İmam Malik sabah eksat darız devan. Majid mız os tham. Haçu. Savala prisna Abu Hanifa sun makam kya çu. İmam Malik sahibi farmu agar Abu Hanifa ya haçu thambas ve nişu samsun bu mana. Kez yaz. Farmu temiz çı tüüt ilim parverdigaran dütmut delilu sit kere ya haçu thambas samsun sahibet. Samu çe ki yuvan. Yugo ikram kya go? Az gaçya ekiz bis ayil misin tarif karin pasan. Kez. Aç çarın sirip negatif kya? Pozitif ne? Yatayın ailemin panvan ilmi ihtilaf roj. Su çu komas per rahmet. Yem saat su ilmi ihtilaf zaytiyatın mız vaj. Kod vaj. Zatın pet aydiyak gaj. Ka ailem çu ilmi ihtilaf yu çu ilmi ka kahtvanın galat. Agar imi sırat çu karum. Yi kathaz benim galat yu çu. Emiş kadvanan ta yu çu uğur kya çu. İşe zoruri vanın. Yuga zayti ihtilaf. Yuga ayçu buguz berit. Kya jü berit. Yet çı koti, kya çı? Berhal, at nukta spet kar biti amal. Toy ti kya kiriyo? Atma çı sayrni kamzuri aksar. Mit çı kamzuri? Ti çı kamzuri. Namaz kaj bai çı? Nau pamaç. Vain kesh karna agar kanshins gibat çı karmaç. Yüce hukukullah go alak hukukul ibad kya go? Yüştavan taluk hukukul ibad asu. Kat suyuz. Yani çeşo çukomut lıkan hun. Vancuk Rabbaz dama Rabba maaf kar de. Atun yu tobu. Atun tobu yuhun ca çukomut çat. Ayvru rizi çat karmut. Diman mangin muhfi. Kya mangin? Ad mangin Rabbaz muhfi. Hukukul ibad. Yus çu. Yutayın dedim band karın maaf rob çün tutayın maaf karın. Çeşet kaşın zemin kemut. Çoğuş kül bağızda. Çoğuş çüye fiveri valın peçat. Robbi karca avan. Macit mi çoğun çoğun robba iş me galti gomuz yıkar maaf. Fiveri robbi. Hatta açı tobe yıgay temizim kuldiğini vapas yemiz. Açka kere tobe robbuz bitki modu. Magar açı basın ağır yık. Açı basın. Halaki Resul-i Akram sallallahu aleyhi ve sellem. Kya dile mübarek os parvardigarın kurmut ata. Ek saat gay majlisimiz khada kya gay. Akşana muhfi mangin gasan gal kışına. Daban tala çoko tu çoko su kya kıyın. Nebi Akram sallallahu aleyhi ve sellem farma ek saat sahaba. Farmuk meyni sütma kışı taklif otmut. Tala mehiyo badlı kya heyo. Az sus bi icazet divan. Agar mey kün tırın kışı taklif otmut. Sahi mey badlı. Sahab sabah çini kalı bon kun çehre-i anvar dupu kya badla hemu Resul-i Akram? Kez nebi sabah çun taklif dütmut kaysi? Ak sahibi Resul go khada. Arz korun ya Resulallah sallallahu aleyhi ve sellem. Mehaz çu badla hevun. Kya çum hevun? Baki sahab sabah gey haran dupu ama yi kya bana? Nebi sabah farmos varsa hesa badla. Vansa mekeç fi kurmut. Arz korun ya Resulullah sallam çeşit be falan vakti loymut sönd. Kaç dem loymut? Şanın pek.
بلاے سات ژنڈاس واپس صاحب صوبن کیا گژھ تم چھ دپن ہم گو کیا یت سمجھ چھ کی یمن مگر نبی اکرم صلی اللہ علیہ وسلم چھ مسکرات سان ونن ہسا بدل آو پوکین عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جیم ساد میں توئی ژنڈ لوی ونا من ہا زو شانن پر تم نبی اکرم صلی اللہ علیہ وسلم مسکرات فرمز اچھا شوہی کرنا ہوت تو جو چادر مبارک یہ چادر مبارک تم صاحب صوبن جو پان دیرت کوئی میں لوگن بوس دیون مہر نبوتس بس چھ دیون کرک تو ودن او چھ ہارن عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مول موج لوگ یہ قربان سکس ہر جرات تو ہے بدل بعض اوس صرف بوزن مہر نبوت مےٚ دوٚپ مےٚ روزِ ارمان ارمان ژےٚ چھُے کیٛاہ روزِم دیٖدارُک اوسُم شوق مےٚ دوٚپ آز چھُم موقعہٕ آز کر دیٖدار ختمِ نبوت چھُ مۄہرِ کتھ کٲنٛسہِ نبیس چھنہٕ آز تام آمُت سۄ مۄہر ترٛاونہٕ سِوایے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیٛازِ اللہ تعالیٰ ہن دوٚپ اے خدی اے دلایل واے وا ختمِ نبوت اے خدا اے پرٛیکٹِکلن شیٖل یعنی یہِ نبی چھُ آخری نبی خاتم النبیَن ٹھپہٕ یَتھ وَنان چھُنہ سیٖل ترٛاوُن سیٖل دِمہٕ بہٕ ترٛٲیِتھ جِسمِ اَتھرَس پٮ۪ٹھ رسول اکرم سۄ مۄہرِ نبوت کَتہِ ترٛٲوٕکھ تۄہہِ دیُتُن بوسہٕ مےٚ حظ اوس عزت کیٛاہ ہیوٚن بوسہٕ اوسُم ہیوٚن دیٖدار اوسُم کَرُن وۄنۍ چھُ سوال گژھان پٲدٕ گیٖبتَس آوٕ تۄہہِ سَمٕجھ بہتر طٔریٖقہٕ چھُ کٲنٛسہِ ہِنٛز کَتھ نہٕ کَرٕنۍ کَتَن دَسترخان پَنُن کالچَن ترٛٲیِتھ نعمژٕ تہٕ اللہ تعالیٰ ہَن دِژمٕژ توتہِ تہِ چھُکاوُن لُکَن ہُنٛد ییٚلہِ کِہیٖنۍ ٹاپِک وۄتھِ توتہِ دَپان ہو پھَلٲنِس کوٚرُکھ یَو خانٛدرامَن نۄش کِس مۄہرا تھٲیِکھ اَتھ ژےٚ کُس دَنٛد بَگا تٔمِس کوٗتاہ مۄہرٕ اَما عیٖذ بٲے کِس کۭژاہ ٲسۍ گٔمٕتۍ وۄنۍ زَن وۄنۍ ٲسۍ کوٗر اَبجام تِم ٲسۍ زٕ گٔمٕتۍ تہٕ یِم ٲسۍ شَکَس لٔد خبر نِوِ ہیٚس کیٚنٛہہ ہَتہٕ ژےٚ کیٛاہ دَنٛد بَگا شۄنٛگ کالچَن کر پنٛنہِ گَرٕ واجنہِ سۭتۍ کلاما کر مُطالعہ کِتابَن کر قۄرانِ شریٖفٕچ تِلاوتھا پَر سورہ یاسیٖن پَر سورہ مُلُک کر توبہٕ اِستِغفار گَرٕ واجنہِ تیٚلہِ تھوٚدمُت اَکھ مِنَٹ کیٛاہ ہو ژٕ وَن تہٕ مےٚ یِمو کَتہِ أنِم رۄپیہِ یِمو أسۍ دوٚیِم پوٚر لوٚگ ژےٚ کۄس دَنٛدگا سَم چھا یِوان پنٛنہِ زبان خاموش وۄنۍ دٔپِو تۄہہِ کُنہِ ساتہٕ چھا حظ اِجازت أسۍ زَن آسان اورٕ یورٕ کینٛہہ وَنان چھا تَتھ چھُ کینٛہہ چیٖز اِجازت اَکھ چھُکھ اِجازت دیُتمُت اگر کُنہِ ساتہٕ آسہِ رِشتہٕ کَرُن کیٛاہ آسہِ کَرُن رِشتہٕ کَرُن پَتہٕ چھُنہٕ اَسہِ بَیو ڈاٹا مولوٗم کَران تَتہِ لٔڑکہٕ کیُتھ چھُ کوٗر کِژھ چھِ سُہ چھُنہٕ معلوٗم کَرُن گۄناہ مگر ییٚمہِ ساتہٕ معلوٗم کٔرِو تِتھِس نفرَس ؤنۍزیو ییٚمِس نہٕ تِمن سۭتۍ لڑٲے آسہِ اگر تٔمِس گۄڈَے ٲس لڑٲے تہٕ دوٚپُس ہے پھلٲنۍ لٔڑکہٕ کیُتھ سُہ دَپہِ ہے راتھٕے تُلُم ہوتہِ اوٚنُم اَٹَس شراب چَتھ اوس تٔمِس گٔمٕژ ژَکہِ زٔمیٖن لڑٲے تِتھِس نفرَس پِرٛژھزیو بَیو ڈاٹا اگر لٔڑکَس یا کورِ مُتعلِق چھُنہ پِرٛژھُن رِشتہٕ وِز ییٚمِس منٛز تقوا آسہِ یُس پَتہٕ تیُتُے وۄنۍ یوٗتاہ آسہِ اور پَتہٕ یُس سُہ تورٕ وَنہِ نہ دَپہِ مےٚ حظ باسان لٔڑکہٕ چھُ نَشہٕ کَران بہرحال یہِ چھُنہٕ نہ پِرٛژھَن وٲلِس گۄناہ نہ وَنَن وٲلِس مگر خۄش خۄدا گژھِ آسُن حَزدَس منٛز گژھِ نہٕ اورٕ یورٕ وَنُن اَمہِ ساتہٕ ہٮ۪کو پِرٛژھِتھ کٲنٛسہِ سۭتۍ چھُ کاروبار کَرُن کیٛاہ چھُ کَرُن تَمہِ دوٚپ مےٚ سۭتۍ ترٛاو فٮ۪کٹرٛی مےٚ سۭتۍ کَر بِزنِس تٔمۍ چھُ اَمہِ برونٛٹھ بِزنِس کوٚرمُت تِمَن پِرٛژھو أسۍ ہے یہِ چھا پونٛسہٕ وغیرہ تِم دَپہِ نہ حظ یہِ چھُے مال تُلان دۄیہِ ساسہِ ژوٗنٛٹھۍ پیٖٹ کٔژِ ساسہِ پَتہٕ چھُے گژھان گوا کوٚت چھُنہ أڑۍ باپٲرۍ سٲری ما چھِ ہِوی لُکَن آسان مُسلہٕ ژھیوٚنمُت ژوٗنٛٹھۍ کٕمَے کٕمَے تِم چھِ دِوان دۄیہِ ساسہِ ریٹ کٔژِ ساسہِ پَتہٕ تھاوان گوا تھٲڈ کوٚت کھالان فیس بُکَس فوٹو قرض دار چھُ ڈَل آسان لیکھان گَرٕ آجا بیٹا کیٛاہ چھوڑُن گَرٕے بہرحال کاروبارَس منٛز ہٮ۪کو أسۍ أکِس اَکھ پِرٛژھِتھ لین دینَس منٛز کیُتھ اور یِتھٕے کٲٹھۍ اگر کٲنٛسہِ اِنسان سٕنٛدۍ سۭتۍ خطرٕ آسہِ یعنی سُہ چھُ شَرپَسنٛد نَفر سادٕ نَفر ہوشیار معصوٗم اِنسان ہوشیار تٔمِس نِش تھاوٕنۍ یہِ چھَنہٕ غیبت یہِ چھُ بُخاریَس منٛز
نبی اکرم صلی اللہ علیہ وسلم تشریف فرما ایتنس اما جان عائشہ صدیقہ رضی اللہ عنہ امتش موج اور او شخص اکھ نبی صلی اللہ علیہ وسلم عائشہ اور چھ پکن خطرناک نفر کیا چھ پکن ہوشیار روز کیا روز ہوشیار روز ییلہ سہ آو نبی اکرم صلی اللہ علیہ وسلم کور تمس زبردست اکرام یتھ کٹھ عادت مبارک کرن اس عادت مطابق عائشہ صدیقہ فرمو پتہ ییلہ سہ گو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو فرمو تن ہوشیار روز خطرناک وین کیس کروس اکرام نبی صلی اللہ علیہ وسلم عائشہ بدترین انسان چھ سہ یمس لوک تراین تم سندو شرارتو سہ یعنی یمس لوک چھ اکرام کرن صرف ام موجوب یہ وات نائی نقصان چھنہ اڑی اصل شر پسند پتہ چھ تمن غریب کھوژن ہے سر مے حال چھ تمہیں ڈون ٹھیل کیس تاکہ سر گژھ نہ پن کن سات تھار لاڑناؤن شر پسند لکو نش با خبر کرن معصوم یہ چھن غیبتس مز بہرحال ات کر با آیتس ترجمہ یوت يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعد الظن إثم إيمان والو بعد غماني ما يشوف كارن بعض غمان كريو تتم بني غنا ولا تجسسوا أب ما يشوف صار ولا يطب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه غيبت ما يشوف كارن كي زنتو كيوان مرد باين هون كاتم ساتم ماز اللہ تعالی دین صحیح فهم صحیح سمجھ عمل کرو توفیق الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین یا اللہ سینس حالس پٹھ کر رحم یا اللہ یت مجمس ہدایت نوجوانن ہدایت نوجوان کورن ہدایت بزرگن ہدایت بزرگ باج ماجن ہدایت ہمشیرن ہدایت کورن ہدایت تہندس عزت روچ عصمت روچ پاک دامنی کرک عطا یمن جوانن ہدایت جوانن ہن روز بچاؤ ضائع گھنہ نش دہ بچاؤ ضائع گھنہ نش جوانی بچاؤ ضائع گھنہ نش یا اللہ بزرگن عمرن برکت صحتس برکت ایمانس یاری اس تو ہمیشہ دینس پر دائم قائم یا